دم باش خوندکارن هێژا شخوا وەگوت ئەمزانن ئەم دیس بەردەوامن ئیرۆ وانەیە me li ser wêjevanekî binavû dengê ew jî wêjevanek pir rolekî pir giring di wêjeya Kurdî lîstî ye ew jî wek ser li pê xuyaye Miratxanê Bazîdî ye. Şixwe Miratxanê Bazîdî di sala 1743 de li bajarê Bazîdê çêbûye. Bajarê Bazîdê ew jî bajarekî kevn e wek got dibêjin îjdayîk bûye. Beriya ku em derbasî Miratxan ew di derbarê Miratxan de em biaxivin em ê destpêkê li ser bajarê wî û Bayezîdê hin agahiya bidin û rista vî bajarî duwarê wêjeya Kurdî de çi ye. Şixwe wek ku me got di dibistanê Bayezîdê de gelek helbestvan û wêjevanê Kurd gihîştene astekê wêjeya herî bilind. Yani di Bayezîdê de şixwe ew dibistan wek dibêje cîho warê Ehmedê Xanî û dibistana Ehmedê Xanî jî li wir e û wek pirtûkxaneyekê mezin jî çêkiribû û dibistanek asta herî bilind bû gelek zanyar jî ji wê dibistanê xwendine û derçûne ka em binerin bê ev dibistan li kur e. Şixwe di dibistana Bazîdê me got gelek helbestvan û wêjevan derketin û gihana astekî herî bilind. Navê vî bajarî Bazîda Xayan e lê li gorî Kurdan wê çexî wilo binav dikirin û hinê jî bi navê Bazîdê jî tînin ziman kar tînin ango. Lê Tirka navê bajar wek hemî gund û hemî bajarên Kurda nav guhertin û li gorî zimanê Tirkî ji xwe guhertin û kirin Doxo Beyazît. Yani li gorî zimanê Tirkî ev bajar binav kirin. Şixwe ev ê jî dikeve bin ew pêlên qirkirinê ew pêlê li dijî Kurd û li dijî wêje û zimanê Kurdî û li dijî gelê Kurd di wê demê de dihat karanîn. Bazîd bajarekî pir kevnar e ew dikeve Başûr û Rojavayê Çiyayê Agirî. Şixwe Çiyayê Agirî li Bakurê Kurdistanê çiyayê gelekî binavû deng e serhildan li wir çêbûne wek serhildana Agirî Ago Seyd Riza pêşengiyayê dikir. Bajarê kevne di geliyekî tengî de ye. Şixwe ev bajarê henî di gelîkî tengî de ye û bi 5 kilometran dûrî bajarê nû ye. Yani şixwe di berî vê demê bajarek wek Bazîdê bajarê kevn heye ew jî 5 kilometr dikeve dûrî ev bajarê got niha vabûye. Di geliyekî tengî de me got û 5 kilometra jî dikeve dûrî vî bajarê nû. Qesra Ishaq Paşa jî di navbera her du bajaran de cih digire. Yani qesra wîna şixwe piştî şerê cîhanê ê duyemîn ev bajarê kevin hat rûxandin. Yani piştî şerê cîhanê yekemîn ji xwe got çê dide. Şixwe qada Kurdistanê wek got dibêje Xaka Kurdistanê bibû meydanek ji bo şerê cîhanî û ev qeyse şer û pevçûn li ser çêbûye. Piştî şerê cîhanê bajarê nû bi pêş ket û bajarê kev ji xwe hat rûxandin. Taybetiyên Bazîdê ya ji bo Kurdan ew ku piştî Ehmedê Xanî li wir bi cîhwar bû êdî bajar bû navbendek çand û wêjeya Kurdî. Şixwe di vir de dema ku Ehmedê Xanî li wir dimîne dibistanekî mezin ava dike û pirtûkxaneyekê mezin jî ava dike. Herkes kesên gol zanistê û li xwendinê digerin tên wê dibistanê bi cîh dibin û xwendina xwe a bilind li wir diqedînin. Gelek wêcevan û helbestvan û nivîskarên Kurd ji wê dibistana Ehmedê Xanê jî derçûne. Çend kesên navdar ên ku di vê dibistanê de xwendine binav û dengin yek ji wan jî Muratxan e. Li gel Muratxan helbestvan û wêcevanên din jî ê got vê dibistana Bazîdê de gihîştine astekê bilind. Şixwe gelek wêcevanê din hene em karin wa jî bînin ziman. Yek jê İsmaîlê Bazîdî ye û Mele Mehmûdê Bazîdî
و خلیفه یوسف و لدبستان بازی دیکو احمد خانی پرتوخانه یک مزن تیده و کربو مراد خان جی مینا گلک همدمین خوند و پرتوخانه احمد خانی جی سود گلکی مزن جی گرتیه. يعني مراد خان قال لك بأحمد خاني جي باندور ببو وقال لك بيجن برتوخانه ياوي بدوستان اي باندور ببو دخست جو وقود بيجي بيتر البيش بخه وبيتر جرينجيه باليدي اشخو زاروكتي اخو دهمان باجاري ده بورانديه يعني دوي باجاري بخو ده بورانديه ده 6 سالی خود دست بخوندن قرآنی کریه. شخواه بری آنها جمع گود و جوانی منی کلاسیکی دوی دمیده همویان و گود بیجن دبستانی اولی دت خوندن. پشتی ویجی ام بیجن لدبستان احمد خانی یا بازیده دست بخوندن زانستا اولی و ویجه و تکنیکی جی کریه. من بالا خوب ندی تکنیک جی و گود بیجی پیشکتیه. پشتر لحمون افچه بازی ده و جولمرگ وانه و بدلی سیشی دیگره. لباجار کردستانی جی دیگره کردی باجار کردانه و کما گفت لجولمرگ و وانه و بدلی سی افجی باجارن دکوین باکر کردستانی. دوی گر آخده دبستانن گو کیف آوی تکوزی آوان ردهات آنجی دما گو راستی سیدای کی زانا دهات لور دما دا گوش خور بخینه. يعني دبيجي دماغو دقرا خده قراستي مروفك يزانات هات ان زانيارك هات اللي جنب دماغ دخست جو خد خندنا خده ببيش بخه بفي اواي كيماسيين خو ين خندنا خو چاره دكرن وبان خباتين خو ين جرام بوها د تمني خورتانيه خده بو زانا و هوستي و جوانكي مزن يعني د تمنكي پربچوب ده او بیجه گیهای و آسته و دتمنی خورتانی خود مگود گیاه بوی هسته آرمانجا ویو جوانی چبو او بو بکوه ریا احمد خانی مگود باندورا احمد خانی لی بو پشتی او پرتوخانه و دبستان دید دخست گو ریا احمد خانی بردوام بکه دما دخواز شخو مگود هلبستان دنیویسینه و دما داخواز هبه ده جواتان ده دخوینه جبر وی کیجی جیان احمد خانی لیکولین دکه لسر جیان لیکولین دکه گلو که احمد خانی ده دربار وجه کردی ده چی کریه جهر تشتی پرتر کیفای اجنیفساندن هلبستا و دستانا دهات و خوندنا وان ردهات تم دخواست هلبستا و دستانا بخوینه شو دبرد وقت بيجي خويايه قالك برهمينوي ين جرام بوهان هنا برهم يجي هنا ليه برهمينوي ين دست مدى هنا جديوان اوي چند مالكن هلبستي اي دستانا زنبيل فروش مانه شخا مخابن براني وجباني ما جبرجو سدمن رامياري سدمن شر او برهم نهاتن كومكرن انجي نهاتن باراستن يعني قال لك جي روبرو بوندابوني ر بتنبوني رمان وبرهمي فيو جواني جي شخوا دستي مدى كيم هنا شخوا جديواناوي چند مالكين هلبستان و دستان ازم بالفروش ده درباري دما نفساندنا دستان ازم بالفروش ده وها نفسانديه شخوا اف مالك وقود بيجي نفسانديه كام بهبدور تماشا بكن دبيجي 1100 سال بورية باشي حزارة هجرية مراد خان دبي سرحاتية بالشعر وبقوتنك خوش شخد فرد دبي هالبستي دي دياردك ديروكي نفسي هنا 1100 سال بورية هنا دبي 1100 سال بورية باشي حزارة هجرية يعني دي دوي دميدة حزارة هجرية شخو ديروكي وقت بيجي لقور وينا ام تمنينا وروشا جيان اي شي ام تيد ديارتكن بفي اواي وجواني ما دبيجا من ابدستان صالة 1100 ايكوشي برانبري 1776 ده اي زايني ده نيفيسانديه
مراد خان دستانا زنبیل فروش به 154 مالکان تمام کریه و الگوری هن نویساندنان او الگوری هن نویسکاران مراد خان در سال 1737 ده 1758 ده جیایه یعنی دوی درباره ده ام کارن بیجن جیایه شخوا مگود بازی ده لگوری ویجیا کردی گلک ام بیجن خبات و گلک پیشکتن چیکرنه شخوا گلک ویجوان جی مگوتی جوی دبستانی بتایبتی درکتیه شخوا تشتي حرين جرينج ام بدرين احمد خاني جبرجو احمد خاني وينا او درفت تشيكريه وينا خستيه جو وجيا كردي انجي برهمن كردي بيتر كوم بك وبيتر بيشكبه وبيتر خندن لسر چدبه شو احمد خاني مقارن مراد خان بكن وك شاگردك جو شاگردي احمد خاني ام بگين پرساش خو کابنه بي چپرز دبردهنه شخوای دبیجی چما مراد خان دخوش جیان احمد خانی ناس بکه گلو ام بیجن دما گو مراد خان تخوازی جیان ای ناس بکه هلبت تشتک بدود هنه هلبت دما برهم يد بینه دما پرتوک خانه يد بینه دما ام بیجن نویس يد بینه باندور دبه و دورده دخوازی هر تشتی سر ناس بکه گو او جی شو پاینا وقت بیشی بردوام بکه شخوا براستی بازی دیجی بردوام کر و نویساندن پرساد دوا دبستان بازی ده وکی کیجان دبستان دهات ناسین شخوا مگو وقت دوانه درباس بو دبستان بازی ده وکی چافکانیا ویجیا کردی کلاسیک دوی دمیته تی پجراندن جبرگو زانیارن کرد ام بیجن گش جور درچونه پرساس سیازی چما نابی بازی ده جالیه دجمن و هاتا گوهرتن شخوا اف پرسجی گلکی گرنگه گلو دبستانک بوی رنگی دبستانک بنابودنگ دبستانک اف قیس زانیار بیجن باجار کلو مزن باجار کردی گو اف قیس کس لور خواندنه چما نابی بیگوهرتن اف جی پرسک دمشی مرو وادی چیدبه دکوه بن پیلم شافتنه و سیاست آنجی سیاست اگل سرگل کرد هاتیه مشاندن دهات مشاندن و حتی ایرو روجا ایرو جی هنجی بردوامه هنجی اف دجمن ناخواز گو ویجه یا کردی پیش بکوه ناخواز زمانی کردی پیش کوه دخوازه هر تشتی جخوره ببه ویجه یا کردی جخوره ببه سرناوی خو قید بکه و هر تشتی آبی گل کرد لسرناوی خو قید بکه و بکه برهمی خو ناخوازی گو کرد لهولی هبن شخو افجي احمد خاني جي ديار كريه يعني دبيجه انه چما زماني ما هركس دجمن ناپجرينه زماني ما هي وزماني بابو كالايه وزماني ما خدي اف زمان دايما چما هون بي زماني قد اخذكن شخو دبرده بازيدي جي گيان داويا اوانه يا خو ماموستين هجا خندكارين نجا شخوا ام دگهين داويا برنامه او خلق اخوا وانا يا اخوا حيا خلق جديجي هم بمين دخير وخشيده